መላእክት ሰማያት መላእክት ሰማያት ሁሉ ፍጥረት አዛት ህለውት ረሁማት አዝማት አእረፈ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። መጀመሪያ በክርስቶስ ክርስቲያን በወልድ ወልዳን በመንፈስ ቅዱስ ድማ መንፈሳውያን ዝተሰመኹም ናይ እግዚአብሔር ቤተሰብ አፍቀርቲ ንጽሕተ ንጹሓን ቅድስተ ቅዱሳን አቁራሪት መዓዝ ሰአሊት ምሕረት ዝኾነት አደና ቅድስት ድንግል ማርያምን ብናይ ኩሎም ሕሩያን እግዚአብሔር ቅዱሳን መላእክቲ ነቢያትን ሐዋርያትን ጻድቃንን ሰማዕታትን ብረድኤትን ብጸጋን አመንቲ ብመስቀል ጎይታናን አምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ተመካሕቲ ኣብዛ መገዲ ሓቅን ጽድቅን መገዲ ህይወትን ድሕነትን ዝኾነት ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን ኣመንቲ ዝኾንኩም ህዝበ ክርስቲያን ከመይ ቀኒኹም ድሓን ቀኒኹም ከመይ ኣለኹም? መቸም በተን ኩሉ ግዜ ምስጋና እግዚአብሔር ዝለመዳ ከናፍርኩምን ኣፍኩምን እቲ ሰማይን ምድርን ዝፈጠረ ልዑለ ባህሪ እግዚአብሔር ኣምላኽና ተመስገን እግዚአብሔር ኢልኩም ምስጋናኹም ከም ተቕረብሉ ዘጠራጥር የብለይን። ሓራይ እምበኣር ከምቲ ኩሉ ግዜ ጀሚርናዮ ዘለና ናይ ዕለተ ሰንበታት ዲበ ዘለኹ ለምኽልእ ከልኩም መዝሙር 65 ካብ መስከረም ማለት እዩ። ካብ ዕርገት ከኣሻምናይ መዝሙር እዩ። እቲ ዘለናዮ ወርሓት ክራማት ስለ ዝኾነ ቅድስቲ ቤተ ክርስቲያንና ከዓ ብሃበ ተረኽበ ዘይኮነትስ እቲ መጻሕፍቲ ናይ ጸሎት ኢላ እትጽልዮ ኣብ ግዜ ክራማት ናይ ክረምቲ ኣብ ግዜ ሓጋይ ናይ ሓጋይ ኣብ ግዜ ቀውዒ ናይ ቀውዒ ምስቲ ወቕቲ ምስቲ ግዜ ዝሰማማዕ ገረያ እቲ ጸሎት እተብጽሖ እሞ እትቐሪበልኩም ዘለኹ ከዓ ናይ ክረምቲ ማለት እዩ። ሓራይ በሉ ክቡራት ክርስቲያን ክርስቶሳውያን ኩልኻትኩም ሸር ግበሩ፣ ላይክ ግበሩ። እቶም ሳብስክራይብ ዘይገበርኩም ከዓ ሳብስክራይብ ግበሩ። ምክንያቱ ኩሉ ክሰምዑን ኣብ ኩሉ ሃይ ሓደረኹም ዓስቢ ኣለዎ፣ በረኸት ኣለዎ፣ ጸጋ ኣለዎ። ጸጋ ድኾን ንረክብ ኢልና ኢና እዚ ኩሉ ጽሒፍና ወይ ብድምፅና ድኹም ዝኾነ ላዕሊ ታሕቲ ንብል ዘለና። ስለዚ ንስኻትኩም ከዓ ንዘይሰምዐ ክሰምዕ እንተ ደኣ ኣብፅሒኩም ብሉ ኣብ ልዕሊ ዘለኩም ጸጋ ጸጋ ኣለኩም፣ ኣብቲ ልዕሊ ዘለኩም በረኸት በረኸት ኣለኩም። ሞ ኩልኻትኩም ሓደረኹም ክትገብሩ ሓራይ በኣር መጀመርያ ጅምር በቲ መዝሙር ሊቃውንቲ ኣብ ቤተ ክርስቲያን ብወረብ ብሸብሸቦ ብዝተፈላለየ ዜማታት ብብዙሕ ዓይነት ዜማ እዩ ዘለዎ እዚ መዝሙር እዚ ገሮም በቲ ጥዑምን ልዝብን ዝኾነ ቃል እግዚኣብሔር ኣምላኽ ዘብፅሕዎ ብግእዝ መጀመርያ ክጅምር እየ። ድሓር ናብ ትግርኛ ከዓ ትርጉም ናቱ ከዓ ክገልጸልኩም እየ። በሰለስቱ ይብል በሰለስቱ ማለት ሰለስተ ግዜ ሃልየ ኢልካ ጅጅመር ማለት እዩ። በሰንበት ባ ኢየሱስ ምኩራቦም ለአይሁድ ምኩራቦሙ ምህሮሙ ወይበሎም አክብሩ ሰንበትየ። በሰንበት በአ ኢየሱስ ምኩራቦም ለአይሁድ በሰንበት አጋንንት አውፃ ወበቃሉ እለለምፃ እንፀሃ። በሰንበት በአ ኢየሱስ ምኩራቦም ለአይሁድ በሰንበት ወረቀ ምብርራቅ ወገብረ ጽውረ በምራቁ ወአህየ ወጽውረ። በሰንበት ባ ኢየሱስ ምኩራቦም ለአይሁድ ዘየዞም ለደመናት ያውርዱ ዝናመ ውስተ ኩሉ ምድር። በሰንበት ባ ኢየሱስ ምኩራቦም ለአይሁድ ያውርዱ ዝናመ ውስተ ኩሉ ምድር ውስተፍና ሀበ ይትፈቀድ መካን። በሰንበት ባ ኢየሱስ ምኩራቦም ለአይሁድ ውስተፍና ሀበ ይትፈቀድ መካን ከመህቡረ ይትፈሳ ዘይዘርእ ወይዓርር። በሰንበት ባ ኢየሱስ ምኩራቦም ለአይሁድ ምድረኒ ርእየቶ ወአይኮተቶ ባህርኒ ሰገደለቱ ሰላም ዘይጸውኦ ለማይ ባህር በቃሉ ወይክእዎ ውስተ ገጻ ለምድር እስመ ውእቱ እግዚአ ለሰንበት ሰላመ ይጸጉ ለኩሉ ፍጥረት ያርሁ ክረምተ በብዓመት ይብል። እዚ ብግእዝ ኮይኑ ሊቃውንቲ ብዜማ ገሮም ዘብፅሕዎ ከምቲ ዓንተዎ ዝበልኩልኩም እዩ። ትርጉሙ ከዓ ቁርብ ናብቲ ትግርኛ
كبل كله قرب هسس يبلي كم تبجئز جرو مخنياته بتجئز بؤس لستدرسه ايو حجيجن باتي لك كان قط مجال كاخت وصلوا انت دليخا اتي زسمع قالات يفرسل كاس لزخونه قرب كم تجئز جرو خمقر اي خلينيو جن بمطانو ترجمه يلهم بسنبت مالتي بسلسته إبل سلسته حليت على مالتيو بسنبت نبيت صلوت عالتيوم آتيو يسوس نأيهود سنبتي أخبروا النبل مهاروم بسنبت نبيت صلوتهم آتيو يسوس نأيهود بسنبت أغانتي أصون نلمسيون أنسيهم بسنبت نبيت صلوتهم آتيو يسوس نأيهود بسنبت نمدري طف إلو صبر جبره بتفتحون عور أحويه بسنبت نبيت صلوتهم آتيو يسوس نأيهود زئزهم دمنات زنان كوردو نام مدري نابتا كله زفقد بسنبت نبيت صلوتهم آتيو يسوس نأيهود ناب كله زاد اللي بتا بحبرة زرئن زعصرن كحقوس بسنبت نبيت صلوتهم آتيو يسوس نأيهود مدري مسرعيتو أمسجناتو بحرون سجدان أبو سلام زصوعو بقالو نماي بحري زخعو ناقصا نمدري مسويو قويتان سنبت سلام يهب نخلو فترات يرحو كرمتي ببعامات يبل الراي ازي تزليك اونتي زبصحوا خوينو اب قداس يزنببو اب زعلة سنبت زاصح سنبت مالتيو قدامه ملእختي ጳውሎስ ናብ ሰብ ቆሮንጦስ ምዕራፍ 10 ካብ ቁጽሪ 1 ክሳብ 14 እዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ከም ዘይብል ኣሕዋቴ ኩላቶም ኣቦታትና ደበና ከም ዘንጸላሎም ኩላቶም ባሕሪ ኤርትራ ከም ዝተሳገሩ ዘይትፈልጡ ክትኮኑ ኣይፈቱን እየ ይብል ኩላቶም ድማ ሰዓብቲ ሙሴ ክኾኑ ብደመናን በባሕርን ተጠምቁ ኩላቶም ሓደ መንፈሳዊ ምግቢ በብልዑ ኩላቶም ሓደ መንፈሳዊ መስተ ሰተዩ ከመይ ካብቲ ስዕቦም ዝነበረ መንፈሳዊ ከውሒ ሰትዮም እሞ እቲ ከውሒ እቲ ከዓ ክርስቶስ እዩ እንተኾነ بمبزحتهم أملاك يتحقون سلزي رسوم أبرخات تبتينو ترى إذا أخا كم تنساتهم نتأكوز تمنيون إحنا ونمنت كين منيو ملبي مخوننا يبلنا زي هلاك دس أولس بزعبة إسرائيلاويان 430 عمتاز أكل أقبس أنيحهم እግዚአብሔር አምላክ አበይት ትምርትን ተአምራትን ገሩን በሐሪ ኤርትራ ከፊሉ ንየማን ጸጋም እንደገና ከአን አብተ ምድረባዳ ከምዘፈረሞ አብተ ምድረባዳ ከአ ከይዘርኡ ከዓጸዱ ነ40 ዓመት ዝአክል ክዳኖን ከይበለ ሳኖን ከአረገ መና ዝተባሃለ ካብ ሰማይ እንዳውረደ ማይ ጽሚእና ምስ በሉ ከአ ካኮኽሒ ማይ እንዳፈልፈለ ይምግቦም ከም ዝነበረ እንተኾነ ግን ኣብቲ ግዜቲ ብዙሕ የግሮምርሙ ስለ ዝነበሩ بزيكا هوفنين في نهاسن زبهالو إذن كلت تراي زي وقروم روم زي عزمزمو بتبعات نتقال زأمن وزن وارو كل خاص كان كاود 10 عمد زأكل أبزي كتموتو إخومي لوما أبقو ميتوم يوم ما يأتون كاود 10 عمتنا لعلي زخونو كما كمتي السعوام زنا كورح منفساو كحي أسات يوم إتي كاوح إتي كا كريستوس يبزلنا انتو خوني ما بمزحتو أملاخ أي تحقو سمينو بمبزحتهم رزقهم أبرخات تبتينو ترفينو يخوم معزمزام تمسجن زي مبال نذهبك بتعجست زي مصوار كم زي مصمالتو كم تنساتهم لت أكي استمنيوا نحنا ما أنت كين من نميو ملبم خننا زي ملبم خننا يخيلو أتتأغصب على خاتكم كتريو وانت دليكم أب أريد ساعات معرف 14 فغير أسران تشعت عندك إسرائيل أما أكل بحر بنقص كم زخدو ينقلت الله أزي مثالي تنقديو ولا هذه اسم عرف كلته قول 10 أزينة تزمت سلالوت يو وتناي بحق هلا وزلوجنا كريستوس يبل أزي كل برز النبر أجزي أروت سلالوت نحد كدان سلالوت ناي كريستوس مثالي يبلنا أتهزبي كبلعن كستن تأملت كسعوات لما تنسى زبل كم تتصحفه كمتم قالي آتم مملخ تطاقات أينو يبلنا سلازي انتايو أبزي قزيزي مسيئة ناب امباسينا مسكده اتم إسرائيلاويان نقروا انتاي لهم مسيئة انتاي كم زرخوبة أين فلت سلازي كأكيد مناز قرأ أمالخ تقبرلنا بلو ما أجددوا ما نسخة أبا أزانكم أزانا نستخمن أبيدكم زلوا كل ورق أمسيلهم كدانا قويد اليوم
ንሳቶም ግን ነገር ሰይጣን ቅንጥጥ ኣቢሎም ሰምፁን ናብ ሓዊ ምስእትዎም ምራኽ ዝመስል ምስሊ መፂኡ ድሕሪ ሽዑ በቃ እዚ ካብ ግብፂ ዘውፅኣና ንብላዕ ንተሓጎስ ኢሎም ፌስታ ገሮም ነይሮም። ስለዚ ከመታቶም ኣይንኾን ይብለና። ከምቲ ገሊኣቶም ዝመንዘሩ ብሓንቲ መዓልቲ 23,000 ዝመቱ ኣይንመንዝር ኣብ ዝወልቀ ምዕራፍ 25 ፍቅዲ 1 ክሳብ 9 ኣብዚ ግዜ እዚ እውን እስራኤላውያን ኣብ ሽጥም ዝተባሃለ ተቐሚጦም ነይሮም። ምስተን ኣዋልድ መኣብ ስለ ዝመንዘሩ በዚ እግዚኣብሔር ኣምላኽ ተቆጢዑ ከዓ 23,000 ወይ 24,000 ዝኾኑ ሰባት መይቶም ተቐዚቦም ሕማም ፌራ ተራገብ ሒዝዎም ማለት እሞ ከምዚኦም ኣይንኾን ይብለና። ከምቲ ገሊኣቶም ንእግዚኣብሔር ዝፈተንዎም እሞ በትማን ዝጠፍኡ ንእግዚኣብሔር ኣይንፈትኖ ኢሉ ኣብ ዝወልቀ ምዕራፍ 21 ፍቅዲ 5 ክሳብ 6 ኣብዚ እውን እስራኤላውያን ካብ ሰማይ ምግቢ እናምፅአ ይምግቦም ነይሩ። እዚ ፈኩሽ እዚ ምግቢ እግዚኣብሔር ነብስና ፈንፊናቶ ስለምንታይ ግብፂ ካብ ግብፂ ኣውፂእካና ኣብ ግብፂ መንባር ምሕሸና ኢሎም ስለ ዘምዘሙ እግዚኣብሔር ኣምላክ ከዓ ኣትማን ሰዲዱ ብዙሓት ሰባት ከም ዝሞቱ ገሩ እሞ ከመታቶም ኣይንኹን ኣይንዕዘም ዝብሉ ከምቲ ገሊኣቶም ዝዘመው እሞ እቲ ዝቐስም መልኣኽ ዘጥፎም ኣይንዕዘምዝም ይብል። ወይ ርኢኹም ምዕዝምዛም ፀገም ዝወልቀ ምዕራፍ 14 ፍቅዲ 36 ክሳብ እዚ ኩሉ መለበሚ ክኸውን እዩ ዝበፅሖም እዩ። ንኣና ነቲ መወዳእታ ዘመን ዝረኸበና ንተግሳጽና ክኾነና እዩ ዝተፃሕፈ። እዚ ፅሑፋት እዚ ስለምንታይ እዩ ተፃሒፉ ዘሎ? ንኣና ንመለበሚ፣ ንኣና ንመምዓዲ፣ ንኣና ንመምከሪ እንታይ እንተገበርካ እግዚኣብሔር መዓት የውርደልካ፣ እንታይ እንተገበርካ ምሕረት የውርደልካ ምእንቲ ክንፈልጥ እቲ መፅሓፍቲ ተፃሒፉ ክሳብ ባና ክንዲ ዓመታት ተዓቂብ ዘሎ። ስለዚ እቲ ደው ኢሉ ዘሎ ዝመስሎ ከይወድቕ ይጠንቀቕ። ሰብ ቁፀሮ ዘይኽእል ፈተና ኣይበፅሓኩምን እዩ፣ ኣምላኽ እሙን እዩ። ስለዚ ካብ ዓቕምኹም ንኔው ክትፍተኑ ኣይገድፈኩምን እዮም ፃሩም እንቲ ክትክእሉ ግና ምስ ፈተናኹም መዋፅኦ ክገይሩልኩም ኣሎ። ስለዚ ፍቁራተ ካብ መምላኽ ጣዖት ህዶሙ ይብለና። ስለዚ ፈተና ክመፀና ይኽእል እዩ። ነቲ ፈተና ግን ብምስጋና ደኣምበር ዓቕልና ብምፅማጥ ወይ ከዓ ንእግዚኣብሔር ኣምላኽ ብምንፅርፃር ክኸውን የብሉን። ኣራይ ቀፂሉ ዝንበበላ መልእኽቲ ኣቋም ምዕራፍ 3 ካብ ቁፅሪ 1 ክሳብ 9 እዩ። ኣሕዋተይ ንሕና መምሃራን ዝበርትዐ ፍርዲ ከም ንቕበል ፈሊጥና ብዙሓት መምሃራን ኣይንኹን። ኩላትና ብብዙሕ ነገር ንስሕት ኢና። ሓደ ብቓል እኳ ዘይስሕት እንተሎ ግና ንሱ ንኹለንተናኡ ገቲኡ ዝኽእል ብውዕ ሰብ እዩ። እኖ ኣፍራስ ምእንቲ ክእዘዙና ኢልና ልጓም ኣብ ኣፎም ንገብረሎም፣ ንምሰለ ኣካላቶም ካብኡ ንቕንዖ። እኖ መራኽብ ድማ ክንዲዚ ዝዓብያ ከልዋ ብብርቱዕ ነፋስ እናተኸብካ ናብቲ ፍቓድ መራሒ ዝደልዮ ብንእሽቶ ሲካን ይቐንዓ። ከምኡ ድማ ልሳን ንእሽቶ ኣካል ከነሳ ብዓብዪ ነገር ትምካሕ እዩ። እኖ ንእሽቶ ሓዊ ክንደ ዓብዪ ዱር ዘይተን ልሳን ሓዊ ኣሎ። ሪኢኹም መልሓስ ብመልሓስ ብዙሕ ነገር ሕማቕ ክመፅእ ይኽእል፣ ፅቡቕ ክመፅእ ይኽእል። ስለዚ መልሓስና ክንዕቅብ ከም ዘለና ሃዋርያ ቅዱስ ጳውሎስ ያዕቆብ ዝምህረና ኣብ ምሳሌ ምዕራፍ 18 ፍቅዲ 21 እንታይ ይብል? ሞትን ህይወትን ኣብ ስልጣን መልሓስ ኢሉ። ሞትን ህይወትንስ ኣብ ስልጣን መልሓስ እዩ። ኣብ ኤርምያስ ምዕራፍ 9 ፍቅዲ 3 ክሳብ 8 ንመልከት። መድሃኒ ዓለም ክርስቶስ እውን ኣብ ወንጀል ማቴዎስ ምዕራፍ 12 ፍቅዲ 36 እንታይ ኢሉ? ብዘረባኻ ኢኻ እትፀድቕ ብዘረባኻ ኢኻ እትኹነን እዩ። ስለዚ እንድሕር ዳ ፅቡቕ ንዛረብ ኮይንና ብዘረባና ብቓልና ብመልሓስና ክትፀድቕ ንኽእል ኢና። ሕማቕ ንዛረብ እንተኮይንና ከዓ ክንፍረድ ኢና። ካባይ ረሓቑ ኣይፈልጠኩም። ስለዚ ክንዛረብ ኮለና ኣብ ሓጢኣት ከይንወድቕ እቲ ንዛረቦ ዘረባ ፈሊጥና ተረዲእና ናይ ፅድቂ ዲና ንዛረብ ዘለና፣ ቅንዕና ዲና ንዛረብ ዘለና፣ ዋላስ ሓጢኣት ኢልና ክንመርምር ኣለና እምበር ኣፍና ዝሃበና ክንዛረብ የብልናን። ቀፂሉ እንታይ እዩ ዝብል ሃዋርያ ቅዱስ ያዕቆብ? ልሳን ናይ ክፍኣት ዓለም እያ። እታ ንምሉእ ሰብነት እትምርስ ክፍሊ ኣካላት ንምሉእ ጉዕዞና ናይ ህይወትና እውን እተቃፅል እያ። እተቃፅል ርኢኹሞ
نجزاء رساد ما بجهنم أساس حرارة فيها كل عالت انسسا عوافن لما مزبل انسسا بحرن بسبي جزاء تجزئون عليه نلسان جنا نملحس مالتك كابلك أسابك جزء أزخ الحدا كواي الوان نسازي تعرف كيتي زقت الحنز زمال أتيا بأجرنا رجيتنا أملاك أبنان نمسكن بأجرناون نوتهم بأمثال أملاك استفاد رسبات نرجم إبن مزمور داوود قدس داوود دايبلا 120 فقد خلته وإجزاء نفسه كاب حساويت كنفر كاب وصلتا ملحس أنا قفايب ريكم وإجزاء نفسه كاب حساويت كنفرن كاب وصلتا ملحس أنا قفا أتو وصلتا ملحس انتاي كبخي انتاي كوسخلك يوم إبل ريكم سلازي كاكم زي الناقفنا أجزاء أملاقنا كاب وصلتا كاب حساويت ملحس كاب التالي ملحس كدحنا أجزاء أملاك قدس قادخون أما سالي معرف 16 حسوم سب أب كنافرو كم زبال حول له أب كنافرو سي كم زبال حول له أول ماتيوس معرف 10 تقلته فقد أتي كاب أف زوجس كاب لبي زوجس نص ينسب ذركو سيلو يخون بأفنا النزاربو أب لبنا حسبنا يسلو زخونه نسابير كوسيو نسابير صحي سلازي انتايك خونا لنا أقلاسيس معرف 3 فشقر شمته صرفي زحفر زربا كاب أفكم أيوصا صرفن زحفر زربان كاب خاتكم أيوصا إذا بلنا سلازي ملحسنا كتطلقنا تخيل ملحسنا كتفردنا تخيل كندي بملحسهم ولا أبز مدرزي ناس أزوج له بملحسهم كا استفرد له سلازي ملحسنا انققات كنكون كم زلنا يمخرنا هاريا قدس يعقوب قصيلو قبر هاريات معرف 27 كاب قطر 27 كساب 34 يوم ازي كا من وانجيل كريستوس كبلو هاريات قبر هاريات مالت قدلنا هاريات سرحنا هاريات قالسنا هاريات زغلص يو سلازي ابزي ابحر صلل يوم زبلو انت ايكرخبو يوم وانجيل كاستمرو امنت كريستنا خسفحفو نأملاك فلط أسب نأملاك فلط أخا أمن قصة سمعت كنبر كبليو أما بالعصر 4 ليتي أبحر أدريان فاس ناقف عنا كنكيد كلنا أوتوم مركبنياتات أفرق ليتي نام مدريز قرو مسلوم شعو ملك غيرهم انت عقرو 4 متر كوينو رخبوه كابو قرب حلف إلهم كال أي ملك غيرهم عقرو أمو 30 متر كوينو رخبوه مسوى كوحي كيرات أما فرحان كأ بوغان دحريتانا تمركب 4 ملحق أوردو كوغ حالون كأتسأليو وتم مركبنياتات دما كابتا مركب كهادمو داليوم بوغان كيدمتا ملحق كم زوردو تمثيلو مناتا جالبا ناب بحر أوردو ومخنياتو برتوع معبالي تناويسو بزحو معالتي أمقرم زقبرو ايطفي اوام دارقا مبزحتنا ببحر سلازمس أنا ناي بحر شقر ناي بحر خونتات نفلطينا نحنا ببحر نمص زلنا من هالبات نسقانا كطعمنا إلا نساتون كن نسب نخطعمو نسب كحشو إلهم يم هوارات كل سقاي زرخو زلو أورس كانتي حلقة مئتي نتم عقيتي إزياتهم أم مركب انت زي صنحو نسخاتكم أي تدحونيكم بلو شعوتهم عقيتي مأسر إذا جالبا باتيخم كتود قدفوا أقاس صباح مسكونه باولوس ناتتصبهم قال خيط عنكم لومي مبل 10 معالتكم يلو مبل 4 معالتي انجرا خاي بلعو ماي كايستيو بشقب معبال مان امو انجرا بلعو يلو نخلهم لمنام ام باركس نحاده كابخاتكم صبر سكوا اكطفنيا امو بهوت ما انت خصنحو كتبلعو المراكم الله خبره مخنياتو بطيمت كيموت يلمنا مالو بمعبل جن ولا حدا سب ايتموتون يخوم ابرام الله مخنياتو እግዚአብሔር አምላክ ገሊጽሉ እግዚአብሔር አምላክ ስለዘራአዮ ولا حدا ካብዞም ሰባት እዚአቶም ዝጠፊ ያሎን ስለዝበለዩ ቀጽል ስብከትና ቅዳሴ መዝሙር 134 ፍቅዲ 35 ፍቅዲ
ሸውዓተ እዩ እንታይ ዝብል በባህርኒ ወበኩሉ ቀለያት የአርግ ደመናት ማጽናፈ ምድር ወገብረ መብረቀ ለጊዜ ዝናም ይብል በባህርኒ ወበኩሉ ቀለያት ያርግ ደመናተ ማጽናፈ ምድር ወገብረ መብረቀ ለጊዜ ዝናም በባሕርን ብኩሉ ቃላትን በባሕርኒ ወበኩሉ ቃላት የአርግ ደመናት ማጽናፈ ምድር ወገብረ መብረቀ ለጊዜ ዝናም ንእግዚአብሔር አመስግንዎ አትንባረቱ እግዚአብሔር ስም እግዚአብሔር አመስግኑ ንእግዚአብሔር አመስግንዎ አትንባረቱ እግዚአብሔር ስም እግዚአብሔር አመስግኑ አቱም ኣብ ቤት እግዚአብሔር ኣብ አጸድ ቤት አምላኽ እትቆሙ ንእግዚአብሔር አመስግንዎ እግዚአብሔር ሰናይ እሞ አመስግንዎ ጉሩም እሞ ንሱ ዘምሩ ንሱ ኣብ ሰማይን ኣብ ምድርን ኣብ ማዕሙቕ ባሕርን ዝደለየ ዘበሮ ኩሉ ይገብር ንግመ ካብ ወሰን ምድሪ ከም ዝለዓል ይገብሮ ብግዜ ዝናም ከዓ መባርቕ ይገብር ንነፋስ ካብ መዝገቡ የውፅእ ይብለና እግዚአብሔር ኣምላኽና ርኢኹሞ ንግመ ከመይ ገይሩ ካብ ምድሪ ከም ዘልዕሎ እሞ ከዓ ኣብ ሰማይ ወሲዱ ከዓ ከም ዝኽዕዎ ኣብ ግዜ ዝናም ከዓ መባርቕ ከመይ ገይሩ ማሕማሕ ከም ዘብል ንፋሳትን ኣውሎን ከም ዘልዕል እዚ ኩሉ እንዳሓሰብና እንዳዘከርና ብዛዕባቲ ዕቤትና እግዚአብሔር ከነመስግን ይግባአና እዩ ካልኣይ እውን ኣዲ ይብለና ካልኣይ ማለት ስብከት መዝሙር 47 ፍቅዲ 77 ክሳብ 10 ኣብ ትግርኛ 77 ፍቅዲ 17 እውን ኣሎ ማለት እዩ እንታይ ይብል ቃለ ወሃቡ ደመናት ኣሕፃከ ይወፁ ቃለ ነጎድጓድከ በሰረገላት ኣስተርአየ መባረቅቲሁ ለዓለም ቃለ ወሃቡዳ መናት ኣሕፃከ ይወፁ ቃለ ነጎድጓድከ በሰረገላት አስራየ መባረቅቲሁ ለዓለም ቃለ ወሃቡ ደመናት ኣሕፃከ ይወፁ ቃለ ነጎድጓድከ በሰረገላት ኣስተርአየ መባረቅቲሁ ለዓለም ይብል ብትግርኛ ኦ እግዚአብሔር ነቲ ዓብዪ ተግባራትካ ክዝክር እየ እወ ነቲ ቀደም ዝገበርካዮ ክዝክር እየ ንኩሉ ግብረታትካ ከስተንትኖ ነተ መስተንክር ዝኾነ ዕየኻ ክሓስቦ እየ ኦ ኣምላኽ ትገብሮ ኩሉ ቅዱስ እዩ
كما خاز بالعبي أملاخ يلبون أو أملاخ ما يترأيوخا ما يترأيوخا أما تشبروا ومعاهم بحر تناوس دبناتات برتع ما يتفسسين أفر ننقر كأسمعين بركتاتون بخل وجن محمح بلي دمس نقر كأب نفاس نبري برهان ما بارق نعلم ما برها مدري وين تناوسأتن أنكت بلنا سلازين كم تزبلنا وأجزاء نتعبي تكبارات كاخذ كريه كم زبلك قدس داويت تكباراتنا أجزاء تسرحاتنا أجزاء تتأمراتنا أجزاء تعبيتنا أجزاء كل خنذكرن كنستنتنن بو እንዳስተንተና ከዓ ንእግዚአብሔር አምላክም ነመስግኖ ይግባአና ክብራት ክርስቲያን ክርስቶሳውያንና እግዚአብሔር አምላክና ናብ ኩሉ ፍጥረታት መንጠምጥ ቁልሕ መንበል ትግብርና እግዚአብሔር ቦኡን ሐሰብናሲ ንእግዚአብሔር ከነኽብሮ በተዓቢ ኃይሉ በተዓቢ ተግባራቱ ይግባአና እዩ ቅዱሳን አባታትና በዓል ቅዱስ ዳዊት ኩሉ እቲ ተግባራት እግዚአብሔር እንሐሰቡ እናዘከሩ بزعبات أفات أطرا كل فترات النار أي مسجونة نورم أنا نسقطكم كأ ناو أخنت أمتي قب أنا ناب تسرحنا إجزابير حراي زنببلنا قدس وانجيل ماتيوس معرف شمنتي كاب قدر 10 تشدشتي كساب سامي إيو مدهاني ألان كريستوس كم زيبل مسمسي أغاننت زحادروهم بزحاتنا وأمسو إذن بنبي إساياس نسو ندخامنا وسدي نحمامنا ونصرز تبهلم انت خوصم بقالو منافستي اوصي حمام نزلون كلهم دما احوى يوم يبا نرخصات منافستي وص ان ابل بقالو اوصم بسغان زحممو بتامرات بنفس زحممو بتمرتي ادحانو يسوس ابزريو بزح حزبي مسرعين معدو كساغر عززه حدا ممر حقي نابو قريبو ممر ناب اتخذ زبلك سعبك كايبلو يسدما وخارو قدقاد اللوان عواف سماي دما سفر اللوان ود سبقنا رؤسو زتقع الأكا يبولون برو اتمهر حقي شمت دليو سلزموز وخاريا تنكولنيا سلزخونت مسافنت دما تنكولنيا تاسلزخونو نمنافستي بوخارو مسيلو نتم አዳራሽ ዘሎም ተኸተሎም በሮ بعواف استمثل خاليواوያን እዮም عواف አይዘርአና ይዓጽናን ፍርሓርስታ እየን ዝምገባ ሌዋውያን ግና ከዓ ካብ ህዝቢ ዕሽር እዮም ዝወስዱ እምበር ስለዘይዘርኡ ንሌዋውያን ካህናት بعواፍ መሲሉ ንዕዋፍ ሰማይ ሰፈር ኣለወን آنس رئيسي زتقعلو سفر رئيسي زتقعلو محدركا يبلين بلوغ اتسمعين مدر زفت رسي أبزع عالم زي أيقر مكم رئيسو زتقعلو رئيسو زتقللو قزاز بهالا ينبرون سلازي نعواف سماي سفر اللوان أنا جنار سيزت أقعد سفر قايب اللين برو حدا خالك كابدك أمزامرتو ويتاي نبي كيده قبره فقد اللي برو يسوس جنا سعابن ندى متاسسين متاتم يقبروا وانقدفهم برو ناجي هالبا مساعته ودك أمزامرت سعاب أنه إتاجي هالبا بمعبل كساعة قلبب أبت بحري برتع من واس كوني نسقنا دك سنبرة دك مزامرتنا بقريبهم أبزي أستوعلوا برتع من نواس كوني نسقنا انت يكون دك سنبرة دك مزامرتنا بقريبهم وقيتات أفانا أدحنا إنا بلو أتنسوي بلنا لو ما أنا نسخاتكم إنا بقريبنا نابيتا كريستيان مسئنا برتع معبل حتآت كتحلنا كابزت حلنا برتو حاتيات من انت خدحن نابو قريبنا اوغيتا طفانا ادحننا كنو ليدلنا እግዚአብሔር አምላክنا እና በረአተ ስእዎ
نسخة آتم سقودو الأمنت نمنتا اتفرحو مسانا كله تفقات أي رخبان نانيو بسو أمنا كندحينا زي تقولوا بلو شعو تسيئو نفاسن نبحرن قص أصمع عبيه لأت كوني أتم سبكا أزين نفاسن نبحرن زازوس من كوني خون إلهم تقرم يبلنا أي قرمكم نابو قريبا مسلم من ويو نتبحر قسيس هو عبيه لأت سلام كوينو بسلام كأبز دلو وسهم أنا نسخاتكم كأ إذا ما عبر حاتات كتفأنا دليونا بقرنينا أنت لمنا يوم كهدا قالنا أيو كعجس قالنا أيو قعزنا نابرانا كل سلام كقبر لنا أيو يسوس نابها جرجسيونس بس حادي أقوابتها مقدي محلاف كسعز السئن آز يوم حسومات النبر أجان انتز حضرهم كل التسبعي كان مقابرات وسيوم توقعنا فوا نغا يسوس ود أملاك نسخام سنة نحنا مساقا انتالونا قزيقو كي بس حدو كساقينا نابزي مساقا النبرو جرحي لنا قزيقو كي بس حي كلهم مبالهم سقلتن علات مساقاتن كي بس حقلو معالت فردي كي أخل خلو مالتهم مخنياتو أم معالت فردي أغانتي يكون ستعاونتي يكون نابسي أول ناقهانا مأسات كأتو يوم مسترف نقر يلن معالت فردي سلازي قزي أخي بسحي معالتو خي أخلي مسعات كي مسعكا أكال أي مسعكا أخلي دو كتتفقانا دالي خابلوهم كابهم رحق إلو بزح ما بس حسماتاتي بلعنا برمهم أتم أجانت دما التوصأنا أنت خوين كاس نابزي ما قاس حسماتات سددنا إلهم لمنوا ريهم أجانت خي ترفوك أم زلمنوا يلمنوا كم تجبار سلزي بلهم منبر يلمنوا يفرحوا ينكتكتوا يرعدوا يسنبدوا يجنقوا سلزي أمنت بزي قبرجن ها نتا أمنت قبرن تزيقر كلا كتدحن مالتا يكون كان بأمنت راي دحنا الزركب انت زخون نيرو آغان انتون يآمنون يرعدون ينكتقطون يوم يلمنوا يوم انتو غانقن اتخلمنوا خلو بخفعات يوم بتنكول يوم زلمنوا أبزي كريو اينات تنكولهم رأيو نسخة أخيدو بلوم واتيوم لما نابتن حاسماتات كدو النخاب زلو اتمقاسي بتسأدف نفيسو ناب بحر آتوا أبو تحيلو خاموته اتمقاسوت هادي موم ناب عدي آتو بتزخوانا كلون بنايتهم آغان تزقبرون كأوريو انه دما كلهم هزب اتاختما نئياسس كرخوا واسو مصر ايو دما كاوسن مدرم كالقس لمن وينو هاديهم ازينا ايمانيو تنكولنا يغانتي سرحنا يغانتي أبزي ليو أتم أغانتي نتن حاسماتاتنا بحري حلوم مسواناتاتن كبأزو إلوم يوم بتنكل نابزن حاسماتات كنآتو فقرلنا إلوم زلمنوهم قويتانان أملاخنان مدحانينان يسوس كريستوس كأ إذن حاسماتات ناب بحر نفيس أنت حيلن كمتا كلوا أتم أغانتون مسأن نام مع مقسئل ما انتي كوردو كتافو إلي فقد الله يخم نساتهم تمغان انتي بسرحهم بتنكولهم يوم مدهاني آلان كريستوس كعب بتبابو بأملاخنتو هراي بالو خيدي لو هراي بالو خيدي لو فقيد اللهم مخنياتو قاع اتن حاسماتاتنا بحري نفيس أن تحيلان كموتا كلوا اتما أغاننتي مسألنا مع مقسئل ما انتي كوردو كتافو إلو يبلنا كبرات كريستيان كريستوساويان نا እግዚአብሔር ቤተሰብ እዚ ናይ ዕለተ ሰንበት ናይ ጽባሕ ሰንበት ይሞ ብዝኾነ ናኩሉ ክበጽሕ ሸር በልዎ ጽኒልኩም ስለሰማዕኩምኒ የመስግን ጸጋ ጎይታናን አምላኽናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስን ፍቅሪ አምላኽን ሕብረት መንፈስ ቅዱስን ምስኩላትና ይኹን ዝተባረኸ ዝተቀደሰ ሰንበት ይግበረልና
መላእክት በሰማያት ጻድቃን ውስተ ገነት ከበርዋ ለሰንበት መላእክት በሰማያት ጻድቃን አዛት